عليكم، شكون لاباس؟ الحمد لله، جيسبر كاع تكونوا ملاح. اليوم الأون تاعي راح تشرح لي الدرس تاع لو باسي كومبوزي في الفرنسي، وحبيت نشارك معكم كيف تشرح لي باش تفيدني وتفيدكم نتوما، وخليكم على الفيديو. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. اليوم رايحة نشرح لبنتي الباسي كومبوزي. فوالا نهال باسي كومبوزي يعني أفعال مضت، فعل ماضي هو باسي كومبوزي. عندنا الباسي كومبوزي يساوي auxiliaire être و avoir au présent d'indicatif plus participe passé. زعما عندنا فعل نسبقوه بلوكسيليار être ولا l'auxiliaire avoir. زعما j'ai mangé ندير جي apostrophe يعني جي apostrophe وندير ai هذه راهي في الافوار conjugué au présent زائد الفعل، فهمتي؟ على ديك نقولوا participe passé كي يكون l'auxiliaire être ولا avoir زائد un verbe نقولوا participe passé ويعطينا الفعل au passé composé. عندنا exemple هنا في الدرس عندنا 3 ados ont sauvé une fillette. عندنا l'auxiliaire avoir en ONT sauver هو الفعل le verbe plus l'auxiliaire avoir اللي هو en ONT en une fillette on sauvé une fillette. هنا البارتيسيب باسي هو هذا l'auxiliaire avoir هو هذا اللي conjugué avoir conjugué هنا راه مع troisième personne du pluriel يعني الجمع، في الجمع نديرو ONT، فهمتي؟ من بعد عندنا Fanny est tombée auxiliaire être plus participe passé. هنا عندنا كيفاش تعرف بين بين l'auxiliaire avoir وبين l'auxiliaire être. l'auxiliaire être هي بزاف تنتمي للصفة أو الأشياء اللي نقوم بها، فهمتي؟ كيما زعما je suis sortie هنا قمت بالفعل خارجة je suis sortie. مي كي نقول جي هي أملك، جي تدخل في حاجة زعما عندي، جي une poupée، انتي تقولي جي une poupée، ما تقدريش تقولي جو سوي une poupée. كون تقولي جو سوي une poupée تسمى تولي الصفة تاعك، كون تقولي جو سوي une poupée تولي نتيا لا poupée. مي كي تقولي جي une poupée يعني عندي une poupée، فهمتي؟ عندنا comment former le participe passé d'un verbe. Verbe du premier groupe إخلاص et accent، فهمتي؟ هذا في البروميي جروب. في البروميي جروب ما نلقاوش نلقاو verbe du deuxième groupe نديرو verbe du troisième groupe نلقاوه هذا quand on conjugue les verbes. كي نصرفوا الأفعال نهال كي نصرفوا الأفعال نلقاو لي terminaisons هذو. في البروميي جروب quand on conjugue مع جميع الضمائر مع toutes les pronoms نلقاو هذا وهذا وهذا. في البروميي جروب نلقاو هذا. deuxième groupe quand on conjugue les verbes يخلصوا ب هذا هو باسي كومبوزي كي يدخل عليهم l'auxiliaire être ولا avoir. exemple sauver quand sauver هنايا راهي à l'infinitif. l'infinitif يعني الفعل غير مصرف، il n'est pas conjugué donc
l'infinitif تاعو ER premier groupe كي يكون الفعل غير مصرف يخلص ER il est à l'infinitif quand il n'est pas conjugué يكون à l'infinitif ومن بعد إلا درناه في الباسي كومبوزي لا تيرمينيزون تاعو ها هي فهمتي نحو غير الار ونديرو اكسون عندنا دوزيام جروب اجيغ هنا كي يكون كونجوغي يخلص اي من بعد بارتي فولو مي دي ها هي لي زيكزامبل زعما نقولو لو فيرب فينير finir عطيها لي في باسي كومبوزي مع il troisième personne du singulier il Fini. il au passé composé Être ou avoir. انتي شوفي il Il a fini. il a fini ما نقدروش نقولو il est fini il est fini يعني هو انتهى نقولو il a fini sa leçon il a fini son repas ما نقدروش نقولو il est fini وفي الêtre il s'accorde on ne s'accorde pas. في الêtre الفعل il s'accorde en genre et en nombre Avec en le genre féminin, en nombre avec le sujet. هو كاع il s'accorde avec le genre et le nombre même avoir il s'accorde en genre et en nombre في حالة واحدة إلا دخلت عليه bon on emploie avec l'auxiliaire être le participe passé s'accorde en genre et en nombre avec le sujet du verbe فهمتي ou avoir il ne s'accorde pas emploie avoir le participe passé ne s'accorde jamais avec le sujet في حالة واحدة il s'accorde إلا دخلوا الفعل تاع avoir il s'accorde كي يدخل في حالة واحدة كي يدخلوا عليه que les pronoms relatifs que ولا apostrophe ولا très bien ميم زعما هو ما تلقايش دايما il s'accorde فهمتي إلا دخلوا عليه هادوك لي برونون إذن être هو il s'accorde en genre et en nombre والدرس تاعنا تاع اليوم ساهل ماهل كاش حاجة ما تفهموهاش ولا إليكم تعليق كومونتي ورانا هنا اللي نشرحوها لكم